سلام الله عليكم أحبائي. في هذا الدرس سنتعرف على les verbes du premier groupe au passé composé. Le passé composé avec l'auxiliaire avoir. نشوفوا الزمن الماضي مع الفعل المساعد avoir. Formation du passé composé. مناش كيتكون الفعل passé composé. Au avoir au présent plus le verbe au participe passé. غنشوفوا بأن هنا الفيرب avoir مصرف في البريزون وغنزيدو عليه صيغة الماضي ديال الفعل. il a parlé. هنا هو avoir في البريزون الصيغة ديال الماضي ديال الفعل parler هي parler. participe passé des verbes du premier groupe. هنا غنشوفو صيغة الماضي ديال الأفعال ديال البروميي جروب. on remplace er par e accent. غادي ناخدو ديك ار ونعوضوها ب او اكسون. اكزامبل بارلي، شدينا هذيك ار وعوضناها ب او اكسون. يعني ساهلين لي فيرب ديال بروميي جروب. كناخدو غير ديك او ار اللي في لافان ديال الفيرب وكنعوضوها ب او اكسون. مارشي او باسي كومبوزي. جي مارشي، تيا marché, il a marché, elle a marché, on a marché. هنا اش كنشوفو le verbe avoir au présent اللي هو ai as a و participe passé ديال الفيرب marché هو marché. يعني كنعوضو ديك er ب e accent. Nous avons marché, vous avez marché, ils ont marché, elles ont marché. هنا كذلك كنشوفو le verbe avoir au présent اللي هو avant, avait, ont. و الparticipe passé ديال الفيرب marché هو marché. يعني كنحيدو ديك er وكنعوضوها ب e accent. باش نوضحو كتر غادي ناخدو فيرب اخر من البروميي جروب ونصرفوه في الباسي كومبوزي. سوفلي او باسي كومبوزي. جي سوفلي، تيا سوفلي، الا سوفلي، الا سوفلي، on a soufflé. Nous avons soufflé. Vous avez soufflé. Elles ont soufflé. Elles ont soufflé. هنا كذلك كنشوفو لو فيرب souffler تصرف مع l'auxiliaire avoir. وكنشوفو بأن l'auxiliaire avoir راه مصرف في البريزون مع وكيتبعو تاني البارتيسيب باسي ديال الفيرب souffler. لي فيرب دي ديزيام جروب او باسي كومبوزي. للتوضيح أكثر نفهمو شنو هو الباسي كومبوزي. سو كومبوز دو avoir او être au présent. يعني هو ماضي مركب كيتكون من واحد الفعل مساعد اللي هو avoir أو être كيتصرفوا في البريزون. عاد كنزيدو عليهم الصيغه ديال في الماضي ديال الفعل اللي حنا بغينا نصرفوه في الباسي كومبوزي. مثلا عندنا فينير هو من دوزيام جروب. غنشوفوه كيفاش كيتصرف في الباسي كومبوزي. جي فيني، تيا فيني، الا فيني، الا فيني، اون فيني. كنشوفو هنايا الفعل المساعد هو افوار مصرف في البريزون اللي هو اي اس ا. اما صيغه الماضي ديال الفيرب فينير هي فيني. حيدنا غير الاغ. دابا نشوفو فينير في الجمع. nous avons fini. vous avez fini.
elles ont fini elles ont fini. هنا كذلك كنشوفوا الفعل المساعد هو avoir اللي هو avoir au présent اللي هو avant avait on. الparticipe passé ديال الverbe finir كيبقى هو نفسه fini، يعني كنشوفوه سواء في الجمع أو في المفرد صيغة الماضي ديال الverbe finir كتبقى نفسها ما كتغيرش، هي FINI fini. غادي نشوفو verbe من الدوزيام groupe ونشوفوه واش كيتصرف بحالو بحال finir. choisir au passé composé. J'ai choisi, tu as choisi, il a choisi, elle a choisi, on a choisi. Nous avons choisi, vous avez choisi, elles ont choisi, elles ont choisi. هنا كذلك كنشوفوا الفعل المساعد هو avoir au présent، وكنشوفوا صيغة الماضي ديال الفعل choisir هي choisi، يعني الدوزيام جروب راهم صيغة الماضي ديالهم كتكون لا فان ديالهم هي اي، كنحيدو غير الاغ ديال لانفينيتيف. دابا غادي نشوفوا لي فيرب ديال التروازيام جروب كيفاش كيتصرفوا في الباسي كومبوزي. فيرب دي تروازيام جروب. Rappel sur les formes du participe passé de quelques verbes du troisième groupe U, ES, ERT, I. هذه الصيغ الماضي ديال بعض الأفعال ديال troisième groupe. U, venu, couru, voulu. Venir au passé composé. Je suis venu. Tu es venu. Il est venu. Elle est venue. هنا venir الفعل المساعد ديالو هو être اللي هو suis es est. هنا البارتيسيب باسي ديال الفيرب venir هو venu. هنا كنشوفوا elle est venue. venue هنا في لافا ديالها هي زدنا ديك ديال الفيمينا. دابا غنشوفوا صيغه ديال الماضي ديال الفعل ديال التروازيام جروب بشكل اخر اللي هي اس. بري. هنا صيغه الماضي ديال الفيرب prendre هي بري. prendre au passé composé. j'ai pris, tu as pris, elle a pris, elle a pris, on a pris. Nous avons pris, vous avez pris, elles ont pris, elles ont pris. هنا كنشوفوا صيغة كنشوفوا الفعل المساعد هو avoir au présent، وبالنسبة لصيغة الماضي ديال الفيرب prendre هي pris، يعني الفيرب تبدل تماما. هنا غنشوفوا صيغة الماضي ديال الفيرب آخر. forme des participes passés de quelques verbes du troisième groupe اللي هي ERT. ouvert, couvert. ouvrir au passé composé. J'ai ouvert, tu as ouvert, il a ouvert, il a ouvert, on a ouvert. Nous avons ouvert, vous avez ouvert, elles ont ouvert, elles ont ouvert. هنا الفعل المساعد هو avoir في البريزون، والصيغة الماضي ديال الفيرب ouvrir هي ouvert. كنشوفوا بأن الصيغ ديال الماضية ديال لي فيرب ديال التروازيام جروب كتختلف عن بعضها عكس ديال البروميي جروب وديال الدوزيام جروب.
غادي نشوفو صيغة ماضية ديال verb آخر في التروازيام جروب. Forme des participes passifs de verbe du troisième groupe. I, parti. غنشوفو partir au passé composé. Je suis parti. Tu es parti. Il est parti. Il est parti. Nous sommes partis. Vous êtes partis. Ils sont partis. Ils sont partis. الفعل المساعد شنو هو le verbe être. والبارتيسيب باسي ديال الفيرب بارتيغ هو بارتي. لكن اللي كنشوفو اختلاف هنايا ملي كيكون عندنا الفعل المساعد هو اتر، بان راه الفعل كيوافق الاسم. الا كان مؤنث كنزيدو في المفرد كنزيدو ديك ولا كان في الجمع المؤنث كنزيدو و اس. Avec l'auxiliaire être, le verbe s'accorde normalement avec son sujet. Il est parti. ديك راها féminin كتبين لينا بأن راه الاسم راه مؤنث. Ils sont partis. هنا زدنا اس علاش؟ لأن الاسم مؤنث وجمع مؤنث. امتى كيتصرف الفيرب؟ اشنو هما الافعال اللي كيتصرفوا كيكون معاهم الفعل المساعد être؟ هما venir, devenir, revenir, monter, rester, sortir, aller, naître, descendre, entrer, rentrer, tomber, retourner, arriver, mourir. هادو هما partir, passer. هادو هما 17 فيرب كيكون معاهم الفعل المساعد هو être. avec tous les verbes pronominaux. وكذلك les verbes pronominaux كيكون معاهم الفعل المساعد ديالهم هو être في الباسي كومبوزي. se coucher, se réveiller, se lever. كاع لي الفيرب pronominaux كيكونوا الفعل المساعد ديالهم هو être. غادي نشوفوا لو فيرب aller كيفاش كيتصرف في الباسي كومبوزي. فيرب aller au passé composé. je suis allé. tu es allé. il est allé. elle est allée. nous sommes allés. vous êtes allés. ils sont allés. elles sont allées. كنشوفوا بأن الفعل المساعد هنا هو être au présent. والصيغة الماضي ديال الفيرب aller هي aller. se coucher au passé composé. je me suis couché. tu es couché. il s'est couché. il s'est couché. nous nous sommes couchés. vous vous êtes couchés. ils se sont couchés. elles se sont couchées. هنا كذلك لي فيرب ديال برونومينو راها كتصرف كيكون مع الفعل المساعد ديالها هو لو فيرب être. هنا كنشوفوا بان فين ما كان الفعل المساعد هو être راه لو فيرب كيوافق لو سيجي. الا كان مؤنث راه كنزيدو ديك كان جمع كنزيدو اس. دابا غادي نشوفو لو فيرب avoir و être كيفاش كيتصرفوا في الباسي كومبوزي. avoir au passé composé. j'ai eu. tu as eu. il a eu. elle a eu. nous avons eu. vous avez eu. elles ont eu. elles ont eu. participe passé ديال الفيرب avoir هو eu. كنشوفوا الفعل المساعد هو avoir في البريزون. être au passé composé. j'ai été. tu as été. il a été. elle a été. nous avons été. vous avez été. elles ont été. ils ont été. participe passé ديال الفيرب être هو été. دابا غادي نشوفوا الملخص ديال هذا الدرس. الماضي المركب علاش تسمى الماضي المركب؟ لانه كيتكون من الفعل المساعد اللي هو اما avoir او être مصرف في البريزون،
وكنزيدو عليه صيغة الماضي ديال الفعل اللي حنا صرفناه. عندنا لي بروميي جروب اللي كينتهوا ب ER كنحيدو ديك ER وكنعوضوها ب E accent. هذه هي صيغة الماضي ديال الفيرب ديال لي بروميي جروب. في الدوزيام جروب اشنو كنديرو؟ كنحيدو ديك R وكنخلو I في لافان. agir agit. في التروازيام جروب كاين اللي كينتهي بغ، وكاين اللي كينتهي بواغ، وكاين اللي كينتهي بإغ، وكاين اللي كينتهي بER. صيغة الماضي ديالهم إما كتكون U أو I أو ES أو ERT، بحال prendre كتولي pris، venir كتولي venu، vouloir كتولي voulu، partir كتولي parti، ouvrir كتولي ouvert. كنشوفوا بأن اللي كيكون الأفعال اللي كيكون معاهم الفعل المساعد هو avoir، بصيغة الماضي ما كتبدلش، سواء كان في المفرد أو لا في الجمع. بالنسبة لإتخ العكس، كتبدل الصيغة ديال الماضي لأنها خاصها توافق الفاعل. مثلا في إلي بارتي، ils sont partis زدنا ديك الإس لأنه جمع. بالنسبة إلي بارتي هنا زدنا ديك الأو لأن لو سيجي مؤنث.